پيارا مسلمان ڀائرو، جنهن هستيء جو عرس مبارڪ حضرت ڀٽائي گهوٽ رحمة الله عليه سنڌ جي صوفين جو سرتاج، ولي ڪامل، عالم باعمل، جن وٽ لدني علم هيو، لدني خواجه خضر پڙهايو. سائين ڪيترو عرصو غائب هو، درياهه ۾ هو. حضرت خواجه خضر عليه السلام جي مدرسي ۾ پڙهيا. منهنجي محبوب مدني سردار جي بارگاهه ۾ ايترو قريبن ايترو ويجهان. اسان جي لاڙ جو بزرگ آ جنهن جو نالو آ محمد هاشم کٽي رحمة الله عليه. سائين فرمايو، حضرت سائين محمد هاشم کٽي هزار صلات پڙهي پوء سمهندو. اسان جي علائقي ۾ ڪڏهن ڪڏهن جمعرات جو سائين جو حجرو کوليندا آهن ته مشڪ عنبر کان وڌيڪ خوشبو نڪرندي. جنهن ڪمري ۾ هزار صلات پڙهي پوء سمهندو. پيارا مسلمان ڀائرو سائين ٿو فرمائي ته مان هڪ رات ستو پيو هجان خواب ٿو ڏسان. خواب ۾ ڇا ٿو ڏسان؟ هڪڙو ميدان آ جنهن ۾ خدا جا ولي گڏ ٿيا آهن. الله وارا گڏ ٿيا آهن. مان به اتان گذريس، پڇا ڪيم، هي سڀ ولي هت ڇا جي لاء گڏ ٿيا آهن؟ چوڻ لڳا، محمد هاشم مديني جا سائين اچڻ وارا آهن، خطاب ڪندا.